اچھا، اچھا، جی ہاں۔ 3 ملین ڈائریکٹ منگ گھدی وی؟ جی ہاں۔ کمال ہے یار۔ اڳے او ݙیکھ ݙیکھ تھکے پن، تنگ تھئے پن تیݙے ویڈیو کولوں، جیڑھا توں حال کریں انہاں نال۔ نہ یار نہ، اساں انہاں the thank you کیتے یار۔ کیا کیتے؟ Thank you انہاں thank you نہیں ہوندا پترا۔ Thank you نہیں ہوندی، thanks. Thank you. Thanks کیتے۔ انج آکھ، انج آکھ۔ Thank you. Thank you. اوئے، thank you. Thank you. کیا ہوندے؟ Thank you. اوئے یار، وت۔ ارے راز، اگر تیں thank you صحیح نہ آکھیا، میں تیرے پرنسپل کوں شکایت کریساں۔ کیا آکھا؟ او یار، واجد بھائی، مزے دی ڳالھ سݨو۔ سویر سویر نال چلے ڳئے سکول۔ پتہ ہے پرنسپل کیا آکھے؟ کیا آکھے؟ آکھے جی، اورے، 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 اورے۔ ایکوں آکھے جی، وݙا توں جوان بݨیا ودیں، 1 ملین ویوز آندے پن، ویڈیو اتنا ہائی لائٹ تھیا ودیں، ٹک ٹاکر بݨ ڳیا توں۔ سکول پڑھدے یا ٹک ٹاکر؟ اڳوں حال ݙے، کیا آکھے جی ولا؟ ہیں، ولا استاد۔ ولا میکوں پکڑ گھدے نا۔ اچھا۔ ولا اسمبلی کروائی، ولا میں ٻئے سر دا پیریڈ ہے، اوندے کول ڳیا، اوں ولا میکوں آکھے، توں اڄ کل کیا آہدا کھڑیں؟ اوں ولا میکوں کٹیندا ہئی، بس شکر کر۔ پتہ ہے کیا ڳالھ ہے وے، جوان آکھے، اڳے دی جیڑھی ویڈیو ہے نا، اوندے وچ آہدا پیا ہے، میکوں سر پکڑ کے کٹیندن۔ میں کٹیندن، میکوں جیڑھا نے شکایتاں لیندا کھڑا۔ میری ڳالھ سݨ، اگر ہݨ استاد کوئی ڳالھ کرے، جی ہاں۔ او آکھے، استاد جی، ہݨ میں اتنی مشہور تھی ڳیا، میکوں ہݨ کجھ نہ آکھیا کرو، ہݨ میں سمجھا بڑا مشہور جوان ہاں۔ جی ہاں۔ ہاں، آکھ میݙی ہک ویڈیو تے سارے تہاکوں او کمپلین آوݨ پئے ویسن۔ جی ہاں۔ اچھا، بہرحال جیڑھے سکول وچ پڑھدے تاں، او کیڑھا سکول ہے؟ پیراگون۔ پیراگون؟ او تاں کراچی کھڑے ماما۔ نہ ماما، اے اتھاں سناواں وی ہے نہر دے نال ماما۔ نہر دے نال ہی ہے؟ جی ہاں ماما۔ اچھا، اے نہر دے نال والے سکول دا ٻال ݙیکھو، بڑا ٹیلنٹ رکھدے یار، کمال دا جوان ہے۔ اچھا، گودا، گودا۔ جی گودا۔ گودا حال ݙے، جتھاں ٻیٹھے ہیں، جیڑھے جاہ تے، جیڑھے علاقے چ آئے ودے ہیں، اتھوں والے لوگ تیکوں کیا آہدن؟ لوکاں دا حال ݙے ذرا۔ اتھوں والے لوگ میݙے نال چنڳے ہن تے کجھ وت میݙے نال برا سلوک اچ ودن۔ کیویں؟ حال ݙے ذرا، اچا آواز۔ سئیں، میں ڳیا، میں انہاں کوں آکھیا، او میاں ڄلدا ہے مسیت۔ ہاں، اے رکھ ݙے بس۔ ماں میکوں آکھے، توں ونڄ، توں اتھاں کیوں آ ونڄ انہاں کوں سݙݨ؟ میں آکھے، اے آپ آہدن ساکوں نال مسیت سݙی ڳیا کر، اذان کولوں پہلے جو ونڄے۔ تے نامراد توں کھیݙݨ ویندا ہوسیں نا؟ نہ، نہ۔ ہاں، ہاں، کھیݙدے ہوسو ونڄ کے۔ نہ، اللہ دا بندہ، اساں اتھاں جو ونڄے ہاں۔ ہاں۔ اساں ونڄے، استاد جماعت کرویندے۔ ہاں، تساں کݙے ویندے؟ جماعت دے ٹائم کݙے ویندے ہوندے تساں؟ جماعت دے ٹائم اساں جماعت دے نال کھڑدے ہیں، جماعت۔ کیڑھی نماز ہوندی ہے؟ فجر دی ہوندی ہے۔ کتنا رکعتاں ہن فجر دیاں؟ فجر دیاں ݙو فرض، ݙو رکعتاں، چار۔ ہاں۔ پکڑیا پئے، پکڑیا پئے۔ سوہݨ، کتنی رکعتاں ہن؟ ݙو فرض، ݙو رکعت، ݙو سنتاں۔ سنتاں۔ ہائے جی۔ اے ذہین ٻہوں ہے، ہر چیز ایندے وچ۔ بھلکڑ ہی ہے۔ بس اے نا عقل کائنی۔ عقل کائنی، عقل ہے بھائی، ہے۔ توں عقل کائنی یا ذہین کائنی ہے؟ عقل ہے۔ ݙوہیں چیزاں میرے وچ کائنی۔ ݙوہیں چیزاں کائنی؟ جی ہاں۔ اے یار واجد بھائی، انہاں وچ ݙوہیں ٹیلنٹ بڑا ہے جوان دا۔ اچھا۔ ایویں تاں کائنی، 1 1 ملین، 1 ملین، 1 ملین۔ 1 ملین۔ کتنا؟ ویڈیو کٹانا ایویں چاہیے۔ 1 ملین، 1 ملین۔ ویڈیو بݨے پئی، بݨے پئی۔ اچھا یار، اچھا گودا، افطاری دا سامان آ ڳیا۔ اچھا، مزے دی ڳالھ اے وے، اڄ افطاری کریندے پئے، کتھاں؟ ٹبے تے ٻہہ کے۔ ٹبے دے وچ۔ کتھاں؟ دودھ کٹا کے۔ اڄ افطاری سنگت کریندے پئے ٹبے دے وچ۔ ٹبے دے وچ افطاری تھیندی پئی ہے، کمال ہے یار، بہترین ڳالھ ہے۔ چنڳے چنڳے ولاگ بݨینے ہیں، دور دور تک وینے ہیں۔ اڄ پہلی دفعہ آئے ہوتے ہیں ٹبے وچ، ریگستان وچ۔ 1 ملین سارے علاقے دی جان ہے، سارے علاقے دی پہچان ہے، جیڑھا رہندا کہ ٹبے وچ ہے۔ اڄ او افطاری وی ساکوں آپ کرویندا پئے۔ آپ کریسی او ٹبے وچ۔ ہݨ سئیں 1 ملین پہنچ ڳئے وے، رمضان شریف دا 12واں روزہ ہے۔ دعا منگو کہ اے ویڈیو 10 ملین تے لڳی ونڄے۔ دعا منگو۔ منگو دعا۔ منگو۔ اللہ کریسی لڳی ویسی۔ کݙے لڳی ویسی؟ اللہ دا بندہ، ملین وچ لڳی ویسی تاں۔ 10 ملین وچ ہݨ ویسی تاں اللہ دا بندہ۔ توں ڳالھ کوں یار۔ اوئے افطاری دی دعا ہی منگ چا۔ ملین، ملین، ملین لائی ٻیٹھے۔ ملین کیا ہوندے؟ ملین؟ ہاں۔ 10 لکھ سارا ہوندے۔ 10 لکھ۔ 10 لکھ سارا ہوندے۔ ہاں۔ 10 لکھ ملین آہدن سئیں۔ ملین دا مطلب ہے 10 لکھ۔ اچھا، ہاں، بالکل۔ 10 لکھ اچ کیا ہوندے میاں؟ 10 لکھ بندے ݙیہدے بس، ٻیا کجھ نہیں ہوندا اللہ دا بندہ۔ ایویں ناں دا ہوندے 1 ملین۔ ایکوں کھاندا ݙیکھیں، اے کون تھیندے؟ اے قوم دا کون ہے؟ قوم دا کون ہے؟ ارائیں کون ہوندن؟ غسل خانے کوں۔ ارائیں آہدے غسل خانے قوم ہے۔ اے قاضی تھینے، قاضی کوں آکھ ہک ݙیہاڑ بغیر وصلیں تے روٹی پکائی ہووے۔ او بھاڄی پکائی ہووے۔ روٹی پکائی ہووے۔ ہاں، بھل ڳئی، بھل ڳئی، بھل ڳئی۔ ارائیں۔ تے جیڑھے قاضی ہوندے نا، ارائیں۔ اتنی آکھ ݙیواں؟ نہ، نہ یار، نہ، قوم ڈھیر ہوندی ہے، اے آپس دی ڳالھ ہے۔ اے میرا بھتریجا نہ ہوندا۔ خضر بھائی، سٹاپ کرائے۔ سٹاپ کر، روزہ افطار کر گھنو۔